يتبارك እግዚአብሔር አምላክ አበዊነ ቅዱሳን ናይ አቦታትና ቅዱሳን አምላክ ናይ ሁላትና አምላክ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ስሙ ተኸበረን ተመስገነን ይሁን። ክቡራን ናይ እግዚአብሔር ቤተሰብ ናይ ድንግል ማርያም ደቂ ናይ ቅዱሳን ፈተውቲ አቦታት አዴታት አሕዋት አሓት ናይ ክርስቶስ ፍጹም ሰላምታ ምስኹምናትኩም ይኹን። ከመይ ኣለኹም? ከመይ ቀኒኹም? እንኳዓኻ ላፍቲ ናይ ስርየትን ናይ ሰላምን ናይ ፍቕርን ጾም ብሰላም ኣብፅሕና። ጾም እዚ ካብ ልሙዓንቲ ሓሊልና ጀሚርና የለና እሞ ከመይ ኣሎ ጾም? ተመችዶ ተስማሚዕና ዶ? ከመይ ኸ ተቐቢልናዮ? መቸም ጾም ናይ ሰላም ናይ ፍቕሪ ናይ መንግስቲ ሰማያት ዋጋ እንረኽበሉ ስለ ዝኾነ ኩላትና ከም ንጾምን ከም ንቕበሎን ዘጠራጥር ነገር ኣይኮነን። ጾም ንዓና ደቂ ሰባት ተዋሃበና ሓይሊ እዩ። ካብ እግዚአብሔር ተዋሂብና ጎይታና መድሓኒትና ኢየሱስ ባዕሉ ጸይሙ ጀሚሩ ባሪኩ ብጾም እዚ ዲያብሎስ ከም ንስዕሮ بالصوم زي حيلي كم بركب أملاكنا نمرحنا نيجس رسوس يوميرنا يا خلاتنا ون لتصوم دلوات كن خوون بدستا بحاجوس كن قبله يجبع صوم مالت الرياولوس النسعر اللو كاو رياولوس بزمص فتنا إنك لا خللو نسق زيابير نرخولو فلي بوتاي ጾም ማለት ለነፍስና ኃይሊ ለስጋና ድኻሚ ብዛዓዚ አቦና ቅዱስ ያሬድ ከነገርና ከሎ ጾም ልጓም ትሪያጦም ትህተ ኢናም ስላ ለጾም ጾም ልጓም እዩ لقاميا فريا آدم طعوميو لتا لقام زخونت فريا زطعامه صقعا زبزحه صوم اتحتنا انيسنا عين رأيا يبلنا ابونا قدس ياريد صوم مالت ناي سبنتنا تقاطاريت ناي سبنتنا دكتور ناي سجان ناي نفسن حمام التفوس مرحيتيا تفيوس قسلنس وتعصمم كله فتوتات زسقا صوم ناي سقا حمام تفوس ناي سقا ناي نفسي حمام تفوس ناي سقا دليتات دما تطفئ تسرز تقاطعطريا بزيون يبنا قدس ياريد صوم لغام يا يبلنا صوم لغام مالت ناي فرس مقاطعطري فرس حمس مروطيو لكي يخيد نقاطعطرلو بلغامي كاولكع كي يحلف كي يورغنا لاو زي خون بوتا لاو بدل كي يطرفنا نقاطعطرلو لفرس لغامي كمون ماكيناون لاو زي خون بوتا كي تورغنا حيزاتنا كي تصدف نقاطعطرلا فرياني ناي سبنتنا لغام ناي سغانا فريان دما صومي قران حوات صوم مالت سغانا كابلك حليفو لاو زي خون بوتا كيوسنا لاو زموت كيودقنا نفس كينقتل عمص كينسرح زقاطاطرنا لنفس حيلنا هابل سغانا زركم عوي مسارحي بزيون يا ابنا قدس ياريد صوم لغاميا فري آدم طعمو ناي صوم فري ጸጋ መንፈስ ቅዱስ እዩ ናይ ጾም ፍሬ መንግስተ ሰማያት እዩ ናይ ጾም ውጤት እግዚአብሔር ምርአዩ ብጾም አቦታትና ቅዱሳን ለእግዚአብሔር ሪኦሞ ምስ እግዚአብሔር ተዛራሪዮም ካብ እግዚአብሔር ግን ጸጋ ረኸዮም እዮም ሁላትና ንጾም ጾምጉን ካብ እግዚአብሔር ጸጋ ንምርካብ እዩ ስጋና ወሲና ለነፍስና ቦታ ሂብና ኃይል ሂብና ምስ እግዚአብሔር ክንዘራረብ ምስ እግዚአብሔር ካብ እግዚአብሔር ጸጋ ክረክብ እዩ መቸም ዝሓለፈ ወርሒ ጻዕዳ ተኻሪና ጻዕዳ ክዳን ተኻሪና ላብ መርዓ ንኸይድ ነርና
حزر ما كابز على زي يوميرو سعر خنات خارجنا لا بيترسيان نمرالو سلو معالتي أو زحلفة سعر خنات خارجنا لا وداس لا نخيد نيرنا حزر ما لا بيترسيان نمرالو سلو بزي زحلفة ورحي ناي موزيقا دمص نسمعلو ناي زفن دمص نسمعلو ورح نيرو حز خعاب فولي مركعو ناي غيابر قال نسمعلو قداسيو نسمعلو وداسيو نسمعلو زمني ذكرسيا ስለዚህ ወዘመን እዚ በፍልይ መልክዑ ልብና ሳሲና ሰነትና ተዋጣጣርና ናይ እግዚአብሔር ቃል ክንሰምዕ ላብ ናይ እግዚአብሔር ገዛ ክንመላለስ ይግባ ስጋና ተዋጣጣርና ለነፍስና ቦታ ይና ለእግዚአብሔር እንራኸወሉ ቦታ ጾም ስለዝኾነ አው ጾም አውይ ቦታ ክልወና ይግባ ላው ጾም بصوم دستنياتاتن حقوساتن كنخون يقبالنا صوم مالت لسقانا زقوط عطر كابديا ولا زمس كناتن عصوارن نكراخللو እንደገና ዓምስ እግዚአብሔር እንራኸወሉ ፉል ቦታ ማለት ይሞ ኣብ ናይ ጾም ቦታ ተራኺና ብጸሎት ዓምስ እግዚአብሔር ክንዘራረብ ጸሎት ማለት ምስ እግዚአብሔር ምዝርራብ ስለዝኾነ ኣብቲ ናይ ጾም ሰዓት ኣብቲ ናይ ጾም ቦታ ኮይና ብጸሎት ምስ እግዚአብሔር ክንራኸብ እግዚአብሔር ድማ ሰላም ክበና ብጾሙ ጸጋ ክረክብ መንግስተ ሰማያት ክንወርስ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹን ናይ ድንግል ማርያም ረድኤት ይኹን ይፈለየና ስለዚህ ጾም ሓደና ጀሚርና ኣለናሞ ፍጻሜው ግን የሪአና بسلام جميرنا بسلام نكنفصل نا እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁን ስለሰማሁኒ እግዚአብሔር ይስማሁ ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን